السلام علیکم سنگت، تساں ݙیہدے پئے ساݙا یوٹیوب چینل بخت پردیسی۔ اڄ سنگت وت اساں میانوالی ݙو ویندے پئے ہیں، سیالکوٹ، اپݨا کم دے سلسلے وچ۔ ماشاءاللہ اتھوں دا نظام کچھ اور ہے۔ باقی بس دے وچ اتھوں روانہ تھیندے پئے ہیں۔ عمران خان کوں آکھا میں کہ یادگیری ویڈیو ہک بݨاؤں چا، جیندے وچ سارے دوست ساکوں ݙیہدے رہ ویسن۔ کدے ٹر پئے ہیں۔ الحمدللہ بکھر پہنچ ڳئے ہیں مرید بھائی کنے۔ ماشاءاللہ مرید بھائی نال ہن ساݙے، حسنین بھائی وی نال ہن۔ آف بکھر توں بلونگ رکھدن۔ ماشاءاللہ اللہ پاک انہیں کوں خوش رکھے۔ ساکوں ٻہوں عزتاں ݙتیاں نے مرید بھائی ہوݨیں، ٻہوں۔ اللہ پاک انہیں دی حیاتی رکھے۔ مولا حسین انہاں کوں سلامت رکھے۔ غازی عباس دا سایہ انہیں تے ہر ٹائم قائم رہے۔ ماشاءاللہ ٻہوں۔ مرید بھائی آکھے ہوٹل تے جیڑھے تے گھن آئے، ایندا ماشاءاللہ کھانے the test تساں چیک کریسو، تہاکوں پتہ لڳسی تساں ضلع راجن پور دے ہوٹل دے کھانے بھل ویسو۔ اور الحمدللہ یقین کرو تساں بھائی، جو بلی جیڑھا کھانے the test بݨیا پئے نا، ٻہوں اچھا ہے، ٻہوں اچھا، بہترین ہے۔ عمران خان، ولا ایݙوں عاصم رسول صاحب، حسنین بھائی، ایݙوں ولا اساں آپ تھی ڳیوسے۔ کھاݨا کھا کے تے الحمدللہ اساں ول پچھے تیاری کیتی ہے، بلی ڄلوں اڳی تے سفر کریں۔ سفر کریں توں اڳی تے الحمدللہ مرید بھائی آکھے او ٻہوں گاݙی دے وچ، ماشاءاللہ خیر خوشی تے گاݙی وچ ٻہہ تے روانہ تھی پئے۔ رات دے 4 پہر جیڑھے ستوں، سویلے اساں وݙے ویلے اٹھی تے روانہ تھی پیوں، سی پیک تے اسلام آباد ݙو ٹر پیوں۔ مرید بھائی نال ہن۔ اساں آپ وی ہوں، عمران خان وی ہے تے عاصم رسول وی ہے نال۔ انجوائمنٹ کریندے رہ ڳیوں۔ سویلے سویلے the time ہے، سورج ماشاءاللہ نکلدا پیا ہے، ٻہوں پیارا سین ہے۔ الحمدللہ اسلام آباد ݙو ویندے پیوں۔ گاݙی دے وچ ٻہوں مزہ۔ سی پیک توں لہہ تے ماشاءاللہ اساں آکھیسے بھئی ناشتے دا پروگرام بݨا گھنوں، ناشتہ کیتے سئیں ہوٹل دے اتے۔ اے سرائیکی ثقافت کوں اپروچ کرݨ والی ڳالھ ہے۔ اے ماشاءاللہ ہوٹل جیڑھا نظام ہے بالکل اوٻا ہئی۔ کانے تھی ڳئے، ولا سئیں کوں آکھیا، اتے والا نظام چھت دا ایندا اوٻا ݙوجھا ہے، جیویں او وسیب دے وچ ہوندے نا ہوٹل دے، سارا پروٹوکول بہترین نظام بݨیا پیا ہئی۔ اساں آکھیسے بھئی ہک اتھاؤں کنے ویڈیو بݨائی ونڄوں، کوئی ہوٹل والے کوں پروٹوکول ݙیوں۔ مرید بھائی آکھے آ ونڄو، اسی ٻاہروں دا نظام ݙیکھو ہوٹل دا، ماشاءاللہ ٻہوں بہترین تے خوبصورت نظام ہے۔ اتھائیں کھڑ ڳیوں، اساں آکھیسے بھئی ہک تھوڑے جیہے ولاگ، سورج سویلے سویلے ݙیکھو ماشاءاللہ کیویں خوبصورت نظردا پئے اتھوں کنے۔ ٻہوں اچھا ویو آندا پئے، پچھوں پہاڑ ہن ڈھیر سارے۔ ساݙے ارد گرد کافی سارے پہاڑ ہن، لیکن تہاکوں موبائل دے وچ شو نہ تھیندے، کیمرہ تھوڑا مسئلہ ہے۔ مرید بھائی آکھے آؤ ڄلوں پچھے، اساں ٹر پیوں، گاڑی کوں سدھا کیتے سے۔ بھئی سی پیک والا رستہ ولا اوہو اتے تھیووں تے ولا پچھے آپاں اسلام آباد ݙو روانہ تھی پووں۔ ایݙوں کنے سدھے تھیوں، سدھے تھی کریں تے اڳوں کنے موٹر کوں سدھا کیتے سے، سدھا کر کریں وت او ٹول پلازہ آوݨ پئے ڳئے۔ ناشتہ کر کے اساں سی پیک تے ول چڑھ ڳیوں۔ سی پیک تے ماشاءاللہ اڳوں بورڈ ݙیکھݨے اسلام آباد، پشاور۔ اساں آکھیسے بھئی ہیندے ولاگ بݨاؤں ڄلدے۔ عمران خان موبائل میݙے کنوں گھن گھدے۔ ماشاءاللہ عمران خان دی وی ڳالھ نہیں تھیندی بابا۔ عینک پا ٻہوں ہک دفعہ پتہ لڳدے۔ میں تے عاصم اپݨا ٻئے موبائل لڳے پئے ہاسے۔ مرید بھائی ڈرائیو کریندے ٻیٹھے ہن، فون تے وی ٻیٹھے، لیکن الویندے ٻیٹھے ہن۔ لیکن اے جیڑھا سفر ہے نا، ٻہوں ماشاءاللہ خوشگوار گزردے، جتھاں سنگت پیاری ہووے، بھرا ماشاءاللہ بہترین ہووے نا، سفر دا پتہ ہی نہیں لڳدا۔ لیکن ساݙا جیڑھا اسلام آباد دا سفر تھئے نا، ٻہوں ٻہوں خوش نہال تے ٻہوں یادگار سفر تھئے الحمدللہ ساݙا۔ اساں چار بندے جیڑھے سے، ساݙی یادگیری دا ہک سفر ہے، ماشاءاللہ انجوائمنٹ کریندے رہ ڳیوں۔ جتھاں دل آہدے گاڑی اتھیں کھڑی کر کریں تے ماشاءاللہ اپݨا اسلام آباد دے سفر دی وی ڳالھ نہیں تھیندی۔ عمران میݙے نال ڳالھیں کرے تے میں عمران خان نال۔ مرید بھائی آکھے، بابا، اے سفر ساݙا واقعی یادگیری رہ ویسے۔ اے جیڑھا سفر ہے ٻہوں ہے۔ تے تݨی اساں تھوڑی دیر بعد انٹری تھی ڳیوں شہر دے اندر۔ اسلام آباد شہر دے وچ سئیں پاکستان دے جھنڈے تے بینر فلیکس لڳے کھڑن۔ ماحول ہے، ٻی ڳالھ نہیں تھیندی۔ خیر وی ٹریکٹر لائی کھڑی، ݙیکھ واہ گانی پئی کھڑی۔ نواب سرفراز کوں ملیوں، انہیں کھانا لوا ݙتے ساݙے واسطے۔ انہیں پہلے کھانا کھاؤ، باقی ڳالھیں بعد وچ کریسوں، ٻٹاں شٹاں بعد لیسوں۔ اساکوں بکھ لڳی ودی ہئی۔ چلو اساں آکھیسے چلو اساں وی کھانا کھا گھنوں، پچھوں توں بعد گپاں شپاں لیسوں۔ بہترین سالن بݨیا پیا ہئی ماشاءاللہ۔ نواب سرفراز دے ٻہوں مشکور ہوں، جنہیں ساݙے واسطے اتنا ٻہوں خوبصورت انتظام کیتے نا، ساݙا دل خوش تھی ڳئے نواب صاحب۔ نواب سرفراز آکھے اتے ڄلوں ٻیلی دھپ لویسوں، اتے ٻیلی بہترین ماحول ہے۔ اسلام آباد دے وچ دھپ تاں ٻہوں مشکل نال نکلدی آکھے نے۔ اساں اتے چڑھ ڳیوں، خیر نال دھپ لوائی سے۔ عمران خان ہے، ساݙا وݙا بھرا ہے، مرید خان سئیں۔ ایݙوں اساں پیاسے پئے، اساں اتھے دھپ دی واہ واہ چس ہے بابا۔ ݙیکھو سجھ سامݨے آندے اکھیں دے۔ خیر ہووے۔ پئے سرفراز خان آکھے بھئی چاہ اتھائیں نہ منگوا گھنوں۔ اساں اتھائیں منگویندے، تہاݙی اپݨی مرضی دی ڳالھ ہے خان۔ چاہ جیویں منگوائی ہے نا، چاہ دی ٻئی ڳالھ نہ تھیندی۔ ولا میکوں آکھے نہیں، چاہ دے اتے کوئی ٻیا کجھ لیسوں، تاں اڳی تے ویڈیو کوں ٻیلی ایڈٹ کر تے اینکوں ݙیویں۔ میں آکھیا مجال ہے، ولا میں اے لا چھوڑیم۔ بھائی جان، تھوڑی کیڑھی ہے؟ غم میں بھری سسکیوں کی ہائے لایا ہوں۔ اہل غم بیٹھو، میں چائے لایا ہوں۔ مرید بھائی آکھے میݙا دوست آیا ودے دبئی توں، کوں ملݨے۔ سرفراز خان آکھے ڄلو سے ڄلدے پیوں، پچھے ملدے ہیں۔ ہݨ اساں ویندے پیوں ہوں کوں ملݨ واسطے دبئی توں والے، تے ہوں کوں ملݨے، اوندے نال حال ویلا کرݨے۔ پاکستان دے جھنڈے چدھاروں پئیں پرچم لڳے تے۔ مرید بھائی توں پچھے سے بھئی تہاݙا دوست اتھاں اسلام آباد دے وچ کیا کم کریندے؟ مرید بھائی نے ݙسے جو اتھاں اپݨی فلیٹ گھدی پئے، عمارتاں گھدی پئے تے ہنیں کوں رینٹ تے چلائی پئے۔ اتھوں دا نظام ایں چلدا پیا ہوندا، بہترین، ٻہوں خوبصورت۔ دبئی دے وچ ڳئے ٻیلی اتھاں ہی کنے اپݨا ایہو کم کاروبار کریندا پئے۔ مارکیٹ ٻہوں سوہݨی ماشاءاللہ، مسجد ݙیکھ بھائی یارا، ٻہوں پیاری سوہݨی مسجد بݨدی پئی ہے۔ اے سئیں بحریہ ٹاؤن دے وچ عمارتاں کھڑین، جتھاں ملک ریاض دا بحریہ ٹاؤن اسلام آباد دے وچ ہے۔ خوبصورت تے ٻہوں پیاریاں عمارتاں بݨیاں کھڑین۔ اے ݙیکھو عمارت دی خوبصورتی ݙیکھو، پہاڑ دے اُتے باقاعدہ ماشاءاللہ بݨی کھڑی ہے۔ ناں تاں ساکوں پڑھݨ ݙا۔ اچھا، ایں بندے تے تہاکوں پتہ تاں ہوسی، اے بورڈ دے اُتے لکھیا کھڑے KFC۔ اے بابا جیویں سعودی عرب دے وچ نا البیک ہوندے ہن، اے او کمپنی ہے وے۔ ݙاݙے قائد اعظم دا ناں رکھ کریں تے اے جناح پارک کوں مشہور چا کیتے اسلام آباد والے۔ ایندے وچ ہر شے ہے بھئی، جنگلات دے جانور تھی ڳئے تے ہر ورائٹی۔ مین بازار دے وچ لنگھ کے ہݨ اساں اڳی تے پئے ٹردے ہیں۔ اڳوں تاں ولا او خوبصورت ترین نظارے ہن۔ واہ بھئی واہ۔ اوور فلائی دے تلوں ڄلݨے سئیں، اوپرلے پاسوں ول تے ولا ایں ولݨے۔ اوور فلائی ایویں بݨے کھڑن جیویں سعودی عرب دے وچ ہن۔ خوبصورت کوٹھیاں ݙیکھو، بحریہ ٹاؤن دے وچ ہن، ٻہوں خوبصورت تے پیاریاں کوٹھیاں۔ مرید بھائی دے دوست وی بحریہ ٹاؤن دے وچ عمارتاں گھدی پئے تے اوہ رینٹ تے چلیندن، یعنی کہ کرائے تے ݙیندن فی بندے جیڑھے آندن، فیملی والے ہوندن تے بھاویں ٻئے ہوندن، چھڑے چھانڈ۔ اتھائیں کنے ݙیکھاں آ ویندن او۔ بحریہ ٹاؤن ٻہوں ٻہوں ڈھیر سارا وݙا ہے۔ کراچی دے وچ ہے، جیویں لاہور دے وچ بݨدا پئے۔ ہݨ اڄ کل تاں افتتاح کیتے نے، میکوں لڳدے جو دبئی دے وچ ملک ریاض۔ ٻہوں خوبصورت نظارے ہن سئیں بحریہ ٹاؤن دے وچ۔ عمارتاں کوٹھیاں جیڑھیاں بݨیاں کھڑن نا، ایویں سمجھو غیر ملکی بݨیاں کھڑن۔ جیڑھے کھݙوݨے دیاں دکاناں تھی ڳیاں، پھل تھی ڳئے، گلاب دے پھل۔ آہا، نکڑے ٻالیں کوں خوش کرݨ والے۔ لیکن لوک آہدے لاہور لاہور ہے، لیکن اساں ایں ڳالھ کوں نسے منیندے، اساں آہدوں اسلام آباد اسلام آباد ہے۔ خوبصورتی ݙیکھو بس، ہر پاسوں تہاکوں خوبصورت۔ بحریہ ٹاؤن the main gate ہے، ملک ریاض دا بحریہ ٹاؤن ہے جیڑھا۔ اے ہوندا مین گیٹ ہے وے۔ ایندے اندروں عمارتاں بݨدیاں پئین، ݙیکھو کم جاری ہے زور و شور نال۔ اتنی مݙی پتہ اے کتھوں ہے ملک صاحب کنے۔ ہر کم دے پچھوں لڳا پئے، جتھاں ونڄو ایندا بحریہ ٹاؤن ہے، جتھاں ونڄو ایندا بحریہ ٹاؤن ہے۔ خوبصورتی ݙیکھو، اے مین بحریہ ٹاؤن آ ڳیوں اتھائیں کنے، جتھاں کنے جوان کوں ملݨے۔ گاݙی توں تلے لہہ کریں تے سرفراز بھرا گاݙی چیک کریندا پئے بھئی لاک تھئی کھڑی یا کوئی نہ۔ اساں ترئیے ہک سائیڈ تے ول آئے سے۔ عاصم خان سدھا تھیندا پئے، ویڈیو پئی بݨدی ہے۔ مرید بھائی کھڑے ہن، عمران جاذب سئیں کھڑے ہن۔ مرید بھائی نے اوکوں کال کیتی ہے، او بندہ آندا پئے اوندا، جیڑھا ساکوں گھن ویسی، ریسیو کر ویسی اتھوں کنے، جیڑھی جاہ تے او ٻیٹھے نا، اساں ہوندے کنے ہݨ لڳے ویسے۔ میکوں لڳدے او ہݨ آ ڳئے۔ اساں ٹر پئے سے انہیں دے پچھوں، او جوان اڳوں، اساں ہݨ ویندے پیوں اتھیں جاہ تے۔ خوبصورتی ݙیکھو میݙے بھراوو، اسلام آباد بحریہ ٹاؤن دے وچ۔ مرید بھائی دے دوست ماشاءاللہ ٻہوں اچھے بندے ہن۔ ساکوں پچھے نے بھئی کیا کھوسو پیسو، اساں تے فل تھئے ودے، اساں آکھیا بس چاہ ہی ہووے۔ انہیں چاہ منگا، چاہ اساں پیتی ٻیٹھی ہوئے، کھل مذاق کیتی ٻیٹھی، چنڳا ٻہوں اچھا ٹائم پاس تھی ڳیا ساݙا۔ نواب سرفراز خان ٻیٹھے ہن، ماشاءاللہ انہیں دی اللہ پاک حیاتی رکھے۔ اساں پچھے ولا ٻاہر نکتوں، انہیں کوں ملاقات کر تے ولا رات the time ݙیکھاں ہݨ تھی ڳئے، ہݨ بحریہ ٹاؤن دا ٻیا نظارہ ہے وت۔ او ݙسیندے پئے بھئی اے عمارت ساݙے کنے ہے، فلانی، جکیاں عمارتاں اتھاں ہی بحریہ ٹاؤن دے وچ ہن، ترائے عمارتاں ہن، انہیں کنے جیڑھے او رینٹ تے ݙیندن، ٻاہر والے بندے آندے تے رہائش کریندے انہیں کنے۔ سرفراز خان خود آپ ایہو کم کریندے ہن۔ بھائی جان ہوݨی نے آکھیا، ڄلو تہاکوں گاڑی تاݨی میں چھوڑ آواں، اس توں بعد ولا پچھے تہاݙی اپݨی مرضی۔ او تاں ساکوں کھانے واسطے آہدے رہ ڳئے، لیکن اساں فل تھئے ودے سے، پرباش سے الحمدللہ۔ ٻہوں عزت، ٻہوں پیار ݙتے نے۔ اساں انہاں کوں مکلاویندے پیوں تے ولا اڳی تے پچھے ڄلدے پیوں الحمدللہ اپݨے مکان تے، نواب سرفراز خان کنے۔ خیر خوشی دا اݙہیں پڄدوں، اللہ دے واروں خیر تے ولا پچھے۔ باقی جیڑھی ویڈیو ہے اڳوں تے تہاکوں ݙکھیندے ڄلسوں بھلی اسلام آباد دی کیویں صورتحال ہے، کیویں کیویں ٹردے پیوں، کتھاں کتھاں۔ جیویں پڄوں اتھاں کنے اعجاز بھائی آئے ٻیٹھے ہن، ساݙے بسترے دا انتظام کیتے نے۔ ساݙے بسترے لا ݙتے نے۔ اساں تاں لازا ہے کیویں ٻہہ ڳئے بستریں دے وچ گرم تھیوݨ واسطے۔ لیکن سردی جیڑھی اسلام آباد ہے، او 3، 4 وڄے ولا شروع تھی ویندی۔ ہیٹر چائے بھائی جان، اساں تاں ہیٹر چلا ٻیٹھوں، اساں آکھیا رات ساری او چلے پیا، ساکوں کوئی نہ ڈسٹرب کرے۔ عاصم خان آکھیا، اے ڳالھ ٹھیک ہے بابا، بہترین۔